لقد نصرکم اللہ فی مواطن کثیرہ ویوم حنین اذ اعجبتکم کثرتکم فلم تغن عنکم شیئا وضاقت علیکم الارض بما رحبت ثم ولیتم مدبرین۔ ثم أنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وأنزل جنودا لم تروها وعذب الذين كفروا وذلك جزاء الكافرين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. میر و منگہیں بلوچ راج ءِ نواب و سرداریں بچ و شہبانکیں مات و گہار و مئے شیر گلڑیں چک و اولاداں۔ اے آیت جنگ و جہادانی واقعاتانی ریزگ ءَ چم دیدیں حادثہ ای کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین و آ دور و زمانگ ءِ کافراں درہیناں دیست۔ یوم حنین، چہ مکہ مکرمہ ءِ فتوحات کہ بوت و ختم بوت تو کار اللہ برابر کرتا۔ نوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ رخ و توجہ اللہ ءِ حکم ءَ پہ حنین ءِ طرف ءَ۔ حنین یک دمگی، ہوازن، اودے قوم و قبیلہ۔ چنی عجیب دلچسپ قصہ۔ اے قوم تقریباً دمگ ءِ زہمجن و جنگ باز و کنتی و ہرچ ہیلے و عادتے کہ پہ جنگ ءَ لازمی، اے قوم ءِ تہا پورا ہر یک نفر یک طوفانے ات۔ اے قوم نوں درہتہ پہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جنگ ءَ۔ و اللہ ءِ رسول ہم دیم ءَ روان۔ مسلمانانی تعداد ہم یک شریں حسابے ءَ کہ یعنی چہ روچے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوں دشمناں، گوں اسلام ءِ دشمناں، ذاتی دشمن اللہ ءِ رسول ءَ را کس نہ بوت۔ چہ روچے کہ گوں اللہ ءِ دشمناں اللہ ءِ رسول ءِ جنگ بنا بوتہ، اے اولی جنگ انت کہ مسلمانانی تعداد سک باز انت۔ ہنچو باز انت کہ وقتی کہ لشکر روگا ات، لہتے واجہانی، بس اللہ رب العزت مہربان انت پہ صحابہ کرام، لہتے گو کہ مرچی گڑا کسے مارا پروش داں، مرچی مارا پہ کمی شکست ورے، مرچی مارا کسانیں لشکرے گوشگ بی۔ ہمے خبر شایان شان نہ ات مسلمانی، چہ کہ مسلمان یکے یا لکے، آئی توکل اللہ ءِ سرا و آئی جنگ اللہ ءِ مدد و کمک ءِ پشتا، نہ وتی ءَ، نہ وتی بازی ءَ، نہ وتی سلاح ءَ، نہ وتی عقل ءَ۔ پہ دانائی وتی جنگ ءِ رفتار و رپکاں و خیر باید بزان، بلے مدد اللہ ءِ۔ حنین ءَ نوبت ہمے بوت کہ مسلمان وقتی کہ گوں کافراں دیم پہ دیم بوتن، گڑا اے فلم تغن عنکم، اے شمئے بازی و اے بزگ ءَ شمئے درد نہ وا۔ نوبت ہرا جاہے رسیت، ثم ولیتم مدبرین، ہر کس پشت پہ دیم مان دات و در شتاں۔ لشکر ءِ تہا لہتے مردم گون اتن کہ بازینے تری وقتی مسلمان ہم نہ بوت اتن و ظاہرش نہ کرت۔ و لہتے کہ تازہ مسلمان بوگ ءِ نیتش کرت ات، بازینے بوت اتن، بلے تری وقتی ایمانش قوی نہ، اے و چون بوت؟ مشرکاں کہ تنی وقت ایمانش نیاورتت، یک دگرا پہ مذاق و مسلمانانی سرا طنز گوشتش کہ باریں نوں اے کجا رونت و پدا برترنت، کجا اے جستن چہ میدانا، نوں کجا رونت و دم ساسا۔ یکے گو بغیر دریا ءَ دگہ جاہ اشانا جاگہ نے۔ لیکن دیر نہ گوست۔ دیر نہ گوست۔ ساعتے، نیم ساعتے، 2 ساعت، کم و گیش ہمے اندازہ۔ لقد نصرکم اللہ فی مواطن کثیرہ۔ باز جاگہاں اللہ اے جنگانی تہا شمارا مدد کرتا۔ و چہ ہما بازیں جاگہاں یوم حنین۔ حنین روچا ہم اللہ شمئے دست گپت۔ وقتی کہ شمارا پہ ٹہل و غرور آورتت شمئے بازی ءَ، اذ اعجبتکم کثرتکم۔ کہ ما نوں بازیں، نوں ما کافران لپاشے، ما ہچی پشت نہ گیجیں، ما اے پہ، ما پہ۔ فرمان کہ شمارا اے شمے بازی ءَ وخیر باز پہ ٹہل و غرور ءَ دور دا، بلے فلن تغن عنکم شیئا۔ اے شمے بزگ و بازی شمے ہچ پیمیں کاریا نیات۔ ہنچو شمے کارا نیات کہ ضاقت علیکم الارض بما رحبت۔ اے پراہیں دمگ و ملک و زمین پہ شما تنگ ات۔ تچگ ءِ راہی پہ شما پشت نہ کپت۔ اے ہوازناں ہنچو چپ و چاگرد کرتاں کہ آخرا در روگے و درآیگے ہچ راہی ہم پشت نہ کپت۔ ثم ولیتم مدبرین، شما پشت مان دات و پدا پشتا در شت، جست چہ میدان۔ بلے انزل اللہ سکینتہ، ثم انزل اللہ سکینتہ علی رسولہ۔ پدا دیر نہ داشت، اللہ رب العزت وتی مدد و دلجمی و سکون دیم دات وتی رسول سرا و رسول ہما ہمراہانی سرا کہ چپ و چاگرد گوں اللہ رسول گون ات، دیدگ و دردانگ انصار و مہاجرین اولین۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم را آیاں چپ و چاگرد گپتت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم کش و گور ات۔ اے تمامیں سر اللہ فرمانی کہ من یک انچیں سکونے و سلامتی دیم the کہ گوشے جنگی میدانی نہ، اے نشتہ دیوان ہے۔ چپ و چاگرد نہ گپت آیاں دشمن۔ گوشے اے نشتہ تو آیانی چوکیدار۔ و آ شمئے بازی و آ بزگا وتی کار کو، و انزل جنودا لم تروها۔ و ہمدا اللہ رب العزت ہنچیں لشکری دیم the کہ آ لشکر شما نہ دی۔ یک برے پدا چہ آسمانا اللہ ءِ ہما مخلوق ایر گیجگ بوت، اللہ ءِ حکم ءَ کہ آرا کس شکست دات نہ۔ گڑا ہمایاں آہت و میدان ءِ تہا گوں اللہ ءِ رسول و آئی کشا اوشتاتگیں دیدگ و دردانگیں مہاجر و انصاریاں۔ نوں کہ دیم دوبارہ دات پہ مشرک و کافراں، گڑا کمکیں وقت ءِ تہا ہوازن وت وتی تمامیں قوتاں خبر خلاص۔ وعذب الذین کفروا۔ اللہ رب العزت ءَ گڑا ہمے میدان ءِ تہا کافراناں عذاب ہم دات، گرگ بوتاں، جنگ بوتاں، بندی بوتاں۔ ہوازن ءَ تنا اندازہ ای وترا تیار کرتت کہ وتی پس و مال و مرگ و چک و اولاد و جنین آدم و لڈ و لوگ پہ جنگ ءَ آتتاں۔ تعجب خبرے کہ پہ اے قوم ءِ گرگ و بندگ و جنگ و اشی مال ءِ روپگ و غنیمت کنگ ءَ مسلمانان ءَ گڑا پدا ہچ پیمیں تکلیفے پیش نہ ات، درو پیسر تیار و موجود ات۔ وعذب الذین کفروا، کافران گڑا اللہ عذاب دا، وذلک جزاء الکافرین، کافرانی و چونہ جزا ہمشی کہ ذلیل بنت، جنگ بنت، پروش ورنت، شکست ورنت۔ آیانا وتی قوم و راجانی دیما پدا جواب نہ بیت کہ نتیجہ چے درا۔ ہر دور و زمانگا، قرون اولا، قرون وسطی، آخری دور امتا میدان یلہ دات۔ ہنونی مسلمان و شیکن شیر و پہتگیں نانی ملکموت، پر آئی دگہ چی پش کپتا کہ اللہ مدد چی پیما بگندی، چی پیما بگندی۔ لیکن یاد کنے اے امت مسلمہ، تئی راہ و تئی کار و تئی میدان و تئی منزل ہمیش انت کہ اللہ ترا اے کلمہ داتا، اے اللہ وتی کلام ترا داتا، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ختم نبوت بیرک ترا داتا اللہ رب العزت۔ اشی بزور بدار و دنیا یا پیش دار کہ مدد کنوک اللہ ذاتیں و ہر کجا کہ اللہ را و اللہ دین را ضرورت پیش آت کہ برو جنگ بکن گوں کافراں، اے مچا کہ تو کم یا باز ہے، اے پچا کہ تو حق سرائے یا نہ، حق سرائے برو، تئی کار بوتا۔ اے دیما تو اے کاراں دگری کا کارانی کنوک اللہ جند ذات انت۔ و ہنچو کہ اللہ رب العزت فرمائے، فی مواطن کثیرہ، لقد نصرکم اللہ فی مواطن کثیرہ، بازیں جاگہ، کجام جاہے کہ اللہ شما مدد کنت۔ حتی کہ ہما احد میدان کہ سر ظاہر شما شکست وارت، ہمودا ہم اللہ رب العزت چہ دشمنانی زہم و چہ دشمنانی مستریں تکلیفی شمارا رکینت، شمارا امانی دات۔ و شمارا اللہ پدا ہمے ہمت دات کہ بجائے کہ شکست وارتگیں برو تو چیر ببی، شکست وارتگیں پدا وترا جمع جوڑ کرت کہ من رواں پدا مشرکانی لشکر رندا۔ اللہ رب العزت آسان کو معاملہ۔ حنین روچا ہم، ہمدا کہ زمین پہ شما تنگا، ہمیں تنگیا و بعد اللہ رب العزت پہ شما پراہی و آسودگی آورت و اے جنگ تا اللہ شما را سوبمند کرت و ہمیں پیما اللہ ہمیشہ شما را۔